السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ میری ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ اڄ دی ویڈیو بڑی ہی تہاݙے واسطے پسندیدہ ہوسی، بڑی امید کرنا پسند آسی ویڈیو۔ میں اڄ ڳیا ودا کتھائیں کم تے، ہفتے دا میں سمجھو چیک اینڈ بیلنس ہے۔ تے کم تے ڳیا وداں، ولا فجریں دا گرمی اچ کم کر کر کے تھک پیا ہے۔ تھوڑی دیر کیتے سہی کڈھݨ ٻہہ تھیاں، تہاکوں ݙکھینا کیڑھی جا ہے، کیویں ہے۔ چینل کوں اینڈ تک ݙیکھسو، شیئر کریسو، لائک سبسکرائب کریسو۔ میں ہاں ملک صفدر، تساں ݙیہدے پئے ملک صفدر آفیشل یوٹیوب چینل۔ اتنی گرمی اچ، اتنی تھکیڑے نال تہاݙے واسطے سپیشل ولاگ بݨیندا پیاں، ݙیکھسو، سپورٹ کریسو۔ پچھوں ݙیہدے پئے کتنا ماشاءاللہ خوبصورتی ہے، ساوا ماحول بݨائے نے۔ اتنا پہلے تاں کوئی شے ساول نظردی نہ ہئی کہیں کوں۔ ݙیہدے پئے دوستو، اے تہاݙے واسطے ویڈیو بݨائی ہے اڄ۔ ݙیکھو کتنا خوبصورتی ہے ݙوہیں سائیڈاں توں۔ اتھاں پہلے رمل ہوندا ہئی، ساول نہ نظردی ہئی، ماشاءاللہ بڑی ہی خوبصورتی بݨا ݙتی نے۔ ݙیکھو جیویں کہ ہݨ اے تساں ݙیہدے پئے، میں ڳیا ودا اجمان والی سائیڈ تے، تے سلیکون والی سائیڈ تے۔ کافی ہی خوبصورتی ہے۔ ݙیکھسو ویڈیو، امید کرنا تہاکوں پسند آسی۔ شیئر کریسو، چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، دوستاں کوں وی آکھسو، ریکویسٹ کریسو کہ دوست the channel ہے، سپورٹ کریسو، چینل کوں لائک سبسکرائب کریسو۔ ݙیکھو کہ کتنا خوبصورت جائیں تہاکوں ݙیکھنا پیاں پر۔ ݙیکھو کھجیں دی توڑ تئیں لائن ہے، ساوا ماحول بݨائے نے، تلا رہے نے، اتھاں کے شریں وغیرہ رہے نے۔ تے جیویں ݙیہدے پئے ہوسو تساں کہ تھوڑی ہݨ ہوا ہی چلدی پئی، ایندی وجہ توں کہ اتھاں کافی بہتری آ ڳئی ہے، ٻہوں زیادہ ایں پاسے بڑی ترجیح ہے، بڑا اچھا ماحول بݨ ڳئے ساول والا۔ ٻہوں زیادہ گرمی دی شدت ہی کم تھی ڳئی ہے، ہݨ ماحول ہی بڑا بہترین ہے۔ میں ہݨ ڳیا ہک فلیٹ تے دوست کوں ملݨ، اتھاں اگر انہیں کوئی کم دی آکھیا ہاسے سلسلے اچ، تاں انہیں کوئی ہفتے دا کم لوائے۔ اللہ خیر کریسی، دعا کریسو کہ کم اللہ پاک کرم کرے، چل پوے۔ میں کہ دوستاں نال لازم کم دا وی شیئر کروں، تاں باقی دوست وی یوٹیوب والے سپورٹ کریسن تاں یوٹیوب وی ساݙا چینل اچھا بݨ ویسی۔ ݙیہدے پئے وے کہ تساں کتنا ہی اچھا ماحول ہے۔ اے ݙیکھو۔ ٹوٹل ہݨ بڑا درختاں والا نظام زیادہ تھی ڳئے، بڑی ترجیح ہے ہݨ ݙیکھو۔ دوستو، امید کرینا اڄ دی ویڈیو تہاکوں پسند آسی، اے تہاݙے تعاون والی ویڈیو چلسی۔ سپورٹ کرݨ نہ بھلائے، دوستاں توں شیئر کرائے، لائک سبسکرائب کرائے۔ جا توں کتنا خوبصورت ݙکھائی ہے، ݙوہیں سائیڈیں توں ہی سبزہ ہے، بڑا ہی اچھے ماحول دا۔ کھجاں وی توڑ توں تہاکوں ݙکھائن کہ ݙیکھو جے تک نظر ویندی او تک ہی کھجاں نظردیاں پئن۔